بیتا، بلے ایشی ءَ بچار مرچی کانچ پرنی اسلام آباد ءِ یک نشانی ایشی ہستے، چہ کانچ پرنی پروشتگے۔ مئے سرا، مئے دمبا گاڑی تاچینتگے۔ مئے کسانی زاگے ہمودا استا، آ گرا کتے برتے منی چمانی دیما، اے مات جتگ انت، نالت کناں چشیں ریاستا ما۔ آ روچی کہ گوادر ءَ یک ریلی بیتگا، منی لوگ والے اسپیچ داتگا۔ ہمے رند و میر و سرداراں اشاں نیشتگا۔ شما میر و رند وتی مئے نہ۔ ما شمئے غلام نہ، شما ریاست غلام ئے۔ ما غلامی برداشت نہ کتا بلوچستان سرا، شما برداشت کتا۔ ما نہ غلام بیتگیں، نہ غلام بئیں۔ بس شمارا کہ شما غلام ئے سردار میر رند۔ شما وتی میر سردار وتے، بلے مئے نہ، ما وتی میر سردار وتے۔ نی ووٹ ٹیم بیتے، نی شما کائے ریلی ءَ ہور بئے، نالت کناں شمارا میر سرداراں۔ نالت کناں چشیں میراں کہ اشانی دل ءِ توکا ہچ احساس نیستی۔ نالت کناں چشیں سرداراں ما، بے ضمیراں، گوادر ءِ تہا نشتگاں۔ مئے بلوچ دوستاں، شمارا ما بلوچ دوست نہ گوشیں، شما دشمن ئے مئے۔ شمارا بلوچ دوست بیتگے نہ کئے، شما وتی ریاست وت غلام کتا، شما غلام ریاست ئے۔ ما غلام نہ بیں۔ ما شمئے درائینانی منت واراں کہ شما اتکگے مرچی مارا ساتھ داتا۔ درائینانی منت واراں۔ دیما ہم امید کناں کہ شما مارا ساتھ دئے۔ مئے ہمراہ لاپتہ رمضان بلوچ ءِ کسانیں گونڈو، آئی ءِ چک گونیں، گوں ما آرا ریکویسٹ کنیں کہ بئیت اے اسٹیج ءِ سرا گپ بکن۔ رمضان بلوچ ءِ چک۔ میں لاپتہ محمد رمضان بلوچ کی بھتیجی شاری۔ میرے چاچا کو اغوا کیے ہوئے 14 سال ہو چکے ہیں، جس کا کچھ پتہ نہیں کہاں ہے، کس حال میں ہے۔ ہم نے انصاف کے لیے ریاست کے ہر وہ دروازے کھٹکھٹائے ہیں، مگر ہمیں انصاف نہ ملا۔ ہم 2013 میں کوئٹہ سے، ہمیں امید میں کوئٹہ تا اسلام آباد پیدل مارچ کیا، لیکن ہم وہاں سے ناامید ہو کر آئے، ہمیں کوئی انصاف نہیں ملا۔ ابھی بھی اس کی چھوٹی بیٹی اسلام آباد پریس کلب کے سامنے ریاستی ظلم و جبر کو برداشت کر رہی ہے، اسی امید سے کہ اسے انصاف مل جائے گا، لیکن ارادوں سے پتہ لگتا ہے کہ کوئی انصاف نہیں ملنے والا۔ میں اس قومی احتجاجی جلسے سے ایک بار پھر اپنے چاچا لاپتہ محمد رمضان بلوچ سمیت تمام بلوچ لاپتہ افراد کے رہائی کے لیے اپیل کرتی ہوں، اور جس میں you N O, Amnesty, United nation اور ہیومن رائٹ آرگنائزیشن کے سمیت تمام انسانی حقوق کے اداروں سے اپیل کرتی ہوں، دست بستہ اپیل کرتی ہوں کہ میرے چاچا سمیت تمام لاپتہ افراد، بلوچ لاپتہ افراد کی رہائی کے لیے ہمارا ساتھ دیں اور مزید اس ظلم و جبر میں اپنا کردار ادا کریں۔ شکریہ۔ رمضان بلوچ کو۔ شمئے نعرہانی آواز نیایگ ءَ، مارا وتی آواز انچو تیز کنگی ایں کہ اسلام آباد ءَ جو پروپیگنڈا کنگی ایں، کیمپے جتگ ایں، اشانی کیمپا تک آواز بروت۔ رمضان بلوچ کو! رمضان بلوچ کو! مات بی مسنگ ءُ اشی کزن بی مسنگ ءَ ربی گمان ءُ بالاچ ءِ گوار فاطمہ بلوچ ءَ دعوت دیں کہ بئے گپ بکن۔ فاطمہ بلوچ۔ ہما کہ میڈیا ءِ ہمراہ نیا، پلیز سیڈا ببا یا گاڑی ءِ دیما بیایا۔ من فاطمہ بلوچ چہ گوادر چہ۔ منی کزن بالاچ اینڈ منی ناکو رفیق چہ گوادر چہ مسنگاں۔ بالاچ 6 تاریخ ءَ جمعہ شفا چہ مسنگیں فقیر کالونی ءَ چہ۔ اے بالاچ ءِ گناہ چی کہ شما برتا؟ اے بالاچ کسانیں بچکے، 15 سالے گے، ایشی جاگہ ہنی اسکول ءَ کہ شما برتا جیلا کتا۔ ایشی ءَ ہرچ گناہے کتا، ما دستبندی کنیں بیا عدالت ءَ پیش کنتے۔ ایشی ءِ گناہ چی ایں؟ اے کسانیں بچکے۔ رفیق، ایشی اگاں اے دوئیناں گناہ کتا، منی ناکو ءَ بالاچ ءَ، ما شمئے دستبندی کناں بیارتے۔ شمئے ریاست زن انچو کمزورے کہ شما انی کسانی گونڈواں برگائے۔ اے مات ءُ گواراں نشتگاں، ایشانی دل روکے پہ وتی چک ءِ چارگا۔ 9، 10 سال ایشانی چک گاراں۔ اے کسانیں والداں، اے مات وتی چکا رودیناں پہ سالونکی واسطہ، شمئے واسطہ، اناں کہ شما لاپتہ بکنے اے چکاں۔ بالاچ یک اسٹوڈنٹے، ما ریکویسٹ کنیں کہ آئی ءَ یل بدئے تاکہ ایشی ءِ جاگہ ہنی وانگ ءِ ٹیمے۔ پہ شمئے کرا نہیں۔ شما کنے ایشی، انگا ایشی ءِ دل ءَ لٹ ءِ ہاس نیست کہ شما وتی کرا برتا لٹ ءِ سرا کتا۔ اے انی مات ءُ گواراں بچارے، پیسرا لوگ ءَ در نیتکا، انی ایشانی عزت اتکا روڈ ءِ سرا کپتا پہ وتی چک ءِ واسطہ۔ ایشانی چک 9، 10 سالے پہ مسنگاں۔ اگاں اے مئے بلوچ قوماں، ایشانی گناہ چی کہ شما لاپتہ کتا؟ اے خاندان تہا 10 بلے 20 کس باں کہ شما ایشی پرسن مسنگ کتا۔ نوں ما احمد، لاپتہ احمد بلوچ ءِ فیملی ءَ چہ آئی ءِ گوار ءَ توار کنگ لوٹاں کہ بہ مئے گونا مخاطب بہ بی۔ احمد بلوچ ءِ گوار۔ شپ ءِ 11 بجا چست کنگ بیتا۔ شرم گپے، چک جتگا روڈ سرا براتگا، کمو شرم کنے بے غیرتا، شمارا آپ مان نیست، بے آپ ئے۔ ترا برگیگا تا بیتکے لوگ توکا چست کتے، چک مجتینا سڑک سرا دور مداتینا۔ شرم گپے۔ اے چکاں، اے ماتے، مات گپ کت نہ کن۔ لج کنے بے لجا، چے واسطہ شما ادا اوشتاتگئے؟ شما ہمے بلوچ ئے، نندا بلوچ ءِ نوجوان ءَ چست کنے برے۔ شرم گپے بے غیرتا، عزت کدام چیزے کہ بلوچ بلوچ سرا دست چست کنگی؟ چی بچتنی؟ سک شما فریبے گے۔ بالاچ نوجوانے بچک، 15 سال چک، ایشیا وانندہ چیئے؟ شما چست کتا لٹانی دیما داتا؟ بالاچ گناہ چیئے؟ چی گناہ کتا بالاچا؟ بالاچ میار چیئے؟ درگیجا بالاچ میارا، بیارے منا پیش بدارے۔ چی کتا بالاچا؟ بالاچ ماتے، ہچ گوشت نہ کن۔ شرم گپے، شرم کنے، عزت کنے، غیرت کنے، در کنے بالاچا۔ چون شما چارا دارتے، نہ دارتے باندات کے روچا پدا ما جلسہ بنائینا۔ شرے؟ پشت ما پشتانی ما بنائینا۔ بالاچ اگاں منی جلسہ دائما استی۔ مئے گپا کنگایاں، بلوچ پشتا مکنزئے، بالاچا بیارے، نی ما پاد کائیں، چو ما پاد نیائیں۔ بس یک بالاچے شما جت گار کا، دومی بالاچ رندے۔ اے گونڈو اے، 15 سال چہ توپخانہ بیتا۔ آئیگا تو پکی کالونی نوکیں مستگرا دور کو تو گاڑی ءَ دیم ءَ، ہنو چو سائیکل تا چاپ دا گڈیگا۔ سائیکل تو پاد گیس کتگا یا پری۔ ہنو کا پاد گیس کتگا۔ یہ دور کو دیا کہ دور کی گاڑی تو دیوان چاپ گیس تک گیرا کو گاڑی تو دور کو گاڑی تو پشت مات تا۔ آ سائیکل والا دور دا تو سجیا۔ رفیق اتکن بازار، لوگ رفیق بازار ایں۔ اتک بیکری ءَ گونڈو چیزو داتگے، دوبارہ دیما جتا۔ دوبارہ دیما جتا، رفیق دروازے پچ کتا، رفیق گرتو گاڑی تو دور داتا، گاڑی پوج مان شتا۔ دم گاڑی دور دیگ دو مردما، رفیق جند گاڑی دوستا۔ جند گاڑی دوستا۔ شاپ تے لنڈ دور داتا، لوڑ دا بورتا، گاڑی جندے بورتا کو، آ چار دو آوے صحیح رفیق تو بورتا۔ گونڈ دست بیتا، گریوان بیتا، لوگا شتگ، وتیگا چم بیتا، گریوان تپا گپتا، دلا گپتا، شانت ورگی نہ نبیتگاں۔ چہ ناحقی مردم نگا، ناجباراں، ظالماں، رفیق یک گھنٹہ حق دا دیتا، حق حقا دیتا۔ رفیق چوست کارا ترگے دا کس کا نگوتی۔ یہ ظالم کار بھی ظالم کتی، حق سرگم دیا ماندا۔ ظالماں پہ من زہر ات۔ ننکیں بالاچ کہ چی کتگ لوگ وپتہ، وپتہ و دریاری ہوتیگا۔ چنیاباد دکان کی بیتہ، بیگم دکان کو شتہ گوں ہچکار حرام نکت۔ 5 سال چکی، گونڈکی نی۔ اسی گرگ بیتہ ظالمیں زنالی کا شما انصاف کنگا، نا انصاف، نا جبارا ظالماں زنالی کا۔ دل من عاشق، عاشقنا سا مروکان دل من گشاں۔ پروک کناں ما۔ خبر کتو نہ کناں۔ ترا گاڑی دیرگا، ما ترا انچو داتگا، تا مردم چست نکتے مبرتے۔ گاڑی تئی کرا نیست زنا۔ تو گاڑی واسطہ محتاج بیتگا۔ ترا شرم نکا بے شرم۔ گاڑی قیمت انچو نہیں۔ درتا مردما بیار گاڑیا دی شابرا ترا۔ بالاچ یا نشتہ بیتا سوٹ مارکیٹا، شپے 11 بجا شتا بیتا لوگا تو در کتا، مودا تو گاڑی چست کتا برتا، چی آستے تو کنگائی گئے؟ چی وڑے تو کنگائی، تو شرم نکا؟ تئی چمسورانی کرا منا نتروسی۔ شرے تو نشتگا چمسور بنا دے گئے۔ چی کار مش میں عرب کنگائی؟ بلوچ قوم، عزت بدے، عزت زیرے، عزت رسی، عزت ندے ترا عزت نرسی۔ آؤ، صحیح۔ ریاست گوشی کہ جان اچکزئی جو بلوچستان کیئر ٹیکر گورنمنٹ ایں، گوشی اے مات یک ایجنڈا یے تحت نشتگاں۔ تو شرم کن وتی اے گپ ءِ سرا۔ اے مات کہ ادا کایاں اشتات نہ کناں، لرزاں، اے مائک ءَ داراں، اے لرزاں، اے ایجنڈا ءِ تحت اشتاتگاں، اگر تو ایجنڈا ءِ تحت نشتگے بیان دے گئے۔ شرم کن، شرم۔ اگاں اے دہشت گرد بیتیناں مرچی گڑا اے گاڑیانی سرا، چو سڑکانی سرا نہ لرزگ ءَ اتاں، گڑا اے کوہ ءَ نشتگ اتاں، شمے گورا جنگ کتگ اتاں، گڑا شما بگوشتیناں اے دہشت گرداں۔ اکا نفرت شما پھیلائینے، اکا نفرت۔ پدا شما چی سوچے؟ ما نندے گوشے ریاست ہماری ماں ہے، پاکستان زندہ باد۔ اے گڑا شمے بولے، شمے بولے۔ ما وتی گپانی دیما برگ ءِ واستا نسیم بلوچ ءِ گوار ءَ دعوت جناں کہ بیت۔ نسیم بلوچ ءِ گوار لاپتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من محمد نسیم گوہاراں، منی برا 14 مئی 2019 کراچی ءَ چست کنگ بیتا، یونیورسٹی کالج ءَ وانگا بیتا، یونیورسٹی گندے بیتا چست کتگے۔ ما کراچی ءَ شتگیں، ما اسلام آباد ءَ لتانی گوں اے ظالمانی توکا ما بیتگیں۔ اے پوٹو اے پرشتا چی اشکے کاغدے۔ اے ولی پریما بیتا چی پرشتا چی اشکے کاغدے دستا اے۔ ما تی ننکو چا یک 13 ماہ گنڈی میں دور داتا۔ وتی مجبوریاں چی ما تی لوگ گنڈی ہم داتگاں۔ اگاں منی برات ءَ گناہ ہستی، اچ قصور ہستی، عدالت ءَ پیش کرتے۔ شما سیاست نہ لوٹے، ما انصاف لوٹے۔ انی ووٹے، دلار ملا کایا، مئے لوگاں دپا قسم ہے، ما ووٹ نہ لوٹے۔ جب تک منی برات ءَ بیارے، منی خاندان شمارا ووٹ نہ دا۔ ما ظاہر گوشگایا محمد نسیم گوہاراں۔ منی لوگ دپا قسم ہے، منی براتانی، منی سیادانی لوگ دپا قسم ہے۔ منی خاندان گوشی، جب تک نسیم نیتے، ووٹ نیستے، ووٹ باریگا ما شر پجا کار شما، انی بلے مارا پجا نیارے۔ ما شما لوگ دپا کائیں، شما گوشے ما شما پجا نیارے۔ بلے روچے بی بی کائے شما مئے لوگ دپا میائے ہو، یکے مئے تی مئے لوگ دپا موشتی۔ جب تک محمد نسیم نیارے، لوگ دپا نیارے، ووٹ نیست۔ اگاں منی برات ءَ گناہے ہستے، قصورے ہستے، مئے کیس عدالت ءَ داتا، انگا چلگا ایں، بلے منی برات ءَ پیش دارگ ءِ واسطہ انگا تیار نہ آں۔ ما بزگیں، ہچو تکلیفی کا جدا، ما کراچی ءَ شتگاں اسلام آباد ءَ، ما پیری اتکگاں، منی ننکے بزگیں ننک ادا بیمار بیتگ، تکلیف بیتگ، ما اتکگاں۔ ما شتگاں تے مجبوری ءَ، اے سردی ءَ کس لوگاں در اتک نہ کن۔ اے ننکے چوکا کس یل دات نہ کن۔ منی لوگ ءَ کس نے، من ماتے نیست، منی گوہارے کشا نیست۔ یا ننوے یا 2 سالی ننوے کشتا یل دات ما شتگاں۔ وتی مجبوری ءَ شتگاں، وتی تکلیفی ءَ، وتی برات ءَ یک زیادہی ءَ دردے ءَ میری ءَ من برتا۔ ہمودا سر کتا۔ اگاں منی برات ءَ گناہے است، اگاں قصورے ہستے، بیارتے عدالت ءَ پیش کنتے۔ بلوچستان ءِ ہما گورنمنٹ کہ انگت ءَ کوٹ ءَ اوشتگ ءَ آں و انی ووٹ کہ بئیگ ءَ، مئے تیاری ءَ گندگ ءَ چو پرجوش ءِ سرا تیاری کنگ ءَ آں۔ نزاناں ما کجا پروٹیسٹ ءَ شروع بکنیں، کدی ادا پروٹیسٹ، کدی اودا پروٹیسٹ، ووٹ لوٹگ ءَ۔ شما کمو شرم بکنے، منا سمجھانے شما تو مطلب کمو بھی شرم نیست۔ اکس مردمانی دستا شما ابر ورے، شما بلا ہمیشانی لوگا روے ووٹ ءِ واسطہ۔ یہ اقتدار بوٹ چٹی شمارا بس نہیں۔ 50 سال، 40 سال، 60 سال شما بوٹ چٹی کنگا۔